مسلمان بارا پہ اور ملک ءِ امن واسطہ پہ اور بھتہ خوری ءِ ہمے کہ خوری ءِ کسے جرمے واسطہ پہ ہمے مہ بی اور امن واسطہ، ہمیشی واسطہ پہ۔ بیان مئے جند ءِ دندیا کار چی اڑسی ءَ، مئے کار بیسی آن مارا بس ما تو ہمے کار کنگی۔ نی کار مئے دومی دے باز آں، پر مارا وتی ملک ءِ اور مارا وتی علاقہ واسطہ دے کل سوچگی، مارا ہمے بغیر شرندی کل ہمے ٹاک سوچگی کہ بابا مئے علاقہ امن نے بی، دہشت گردی نہ بی، امن امان بی، ما غریب سرکار مخلوق، خلاف نہ۔ ما سرکار خلاف نہ، ما سرکار حامی بی اور ایف سی ءِ ملک پاکستان ءِ ما حامی اور ہمے واسطہ مارے لیے۔ ایف I R آل میں بیتگاں، ہمیش کی ہنچو بیتگاں، ہمیش شان چوک پر صحیح ایف I R بیگام جاچا کنے کہ ما ہم کرو چنو حال ما کل ایف I R. F I R گند ہمائی سرکار و بہتر گندگے، ہمائی کل پجکاری کوئی ایف I R جوان بیتا یا غلط بیتا، ہمائی مطلب ما مشی تو نہ کنو۔ ہمائی من دسگن، ہمائی سرکار ودی وا مطلب ہما و گندگے بہتر۔